الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين للمتقين وجنة للمؤمنين صلوات پڑھو چے آواز نا الانبیاء والمرسلین سید سگلائیں الشمس المشرقین والمغربين جد الحسن والحسن میرے پیو دا میت رلایا ہے پہلی مکان ہے سیدزادے دی کڑی جنہاں دے ارسال ثواب دی مجلس سے اور جنت دی مجلس تے میں تو سیداں دا تذاکرہ دا نوکر میرے پیو دا میت رلایا ہے تیرے قاتلاں وچ سہارا دے او میری بیوا بھین ددا اج لٹائی تیرے شہر دے ہن جلا ہن رسن لہنے کیڑا ترس کر گزرے ویلا یاد کیویں بول ونجا میرے مویاں دے نیوی کیتے ہاتھ آزا ہن رسن لہنے کیڑا ترس کر گزرے ویلا یاد کیویں بول ونجا میرے مویاں دے کیتے ہاتھ مجلس دے پہلے وقت غریباں دی دکھی کہانی سن کے روندے آ کداں نہ تھکن والے لوگو درد والی مجلس سناونی ہے درد ہن رسن لہنے کیڑا ترس کر گزرے ویلا یاد کیویں بھول ونجا میرے مویاں دے نیوی کیتے ہاتھ آزاد
ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਸ਼ਰੀਫੋ ਸਾਲ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦਾ ਥੱਕਾ ਹੋਇਆ ਮੁਸਾਫਿਰ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਦਰ ਤੇ ਜ਼ਾਨੂਆਂ ਦੇ ਮਸੱਲੇ ਤੇ ਮੱਥਾ ਰੱਖ ਕੇ ਯਾਦ ਏ ਖੁਦਾ ਬੈਠ ਸੈਯਦ ਦਾਦਾ ਤੂੰ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਅੱਲਾ ਤੇਰੀ ਫੁੜੀ ਵਿਛਾਈ ਕਬੂਲ ਕਰੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਜਦੇ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਜ਼ੀਨਾ ਤੇ ਸੱਜਾ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਲੱਕਾ ਵੇ ਸਰਕਾਰ ਸਾਰੇ ਨਮਾਜ਼ੀ ਸੱਜਾ ਦੇ ਸਜਦੇ ਦੀ ਰੀਸ ਕਰੇ ਨੇ ਤੂੰ ਮੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰ ਸ਼ਬੀਰ ਦਾ ਕਿਰਦਾਨੂਆਂ ਦਾ ਮਸੱਲਾ ਕਿਉਂ ਬਣਾਈ ਬੈਠੇ ਮਿੱਟੀ ਤੇ ਸਜਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਮਿੰਬਰ ਤੇ ਖਣਾ ਮੈਂ ਕੋਈ ਹਿੱਸੇ ਦੀ ਕਸਮ ਏ ਜ਼ੰਜੀਰੇ ਦੇ ਵਜ਼ਨੀਆਂ ਜਿਹੜੇ ਝੁਕਣ ਝੁਕਿਆ ਜ਼ਖਮ ਦੁੱਖ ਵੇਂਦੇ ਮਿੱਟੀ ਤੇ ਸਜਦਾ ਦੇਵੇ ਲਾਲਾ ਜਾਈ ਝਿੱਕਾ ਨਸੀ ਮੇਰੀ ਗਰਦਨ ਘੁਟੀਂਦੀ ਏ ਮੈਂ ਤੇਰਾ ਛੋਟਾ ਪੁੱਤਰ ਜਾਨੂਆਂ ਦਾ ਮਸੱਲਾ ਬਣਾ ਕੇ ਯਾਦ ਖੁਦਾ ਬੈਠਾ ਕਰੇਂਦੇ ਸੱਜਾ ਕੁਦੂਸਨ ਦੀ ਤਸਬੀ ਜਾ ਰਹੀ ਏ ਜ਼ਾਲਿਮ ਦਾ ਸਿਪਾਹੀ ਆਏ ਜੈ ਜ਼ੰਜੀਰ ਹਲਾਏ ਸਰ ਚਾ ਕੇ ਉਤਨ ਇੱਥੇ ਸੀ ਬਗੈਰਤ ਦੇ ਕਿਆ ਦੇ ਨਾ ਸਦੇ ਨੇ ਸ਼ਰਮਾਂ ਦੀ ਆਵੀ ਤਾਂ ਮੈਂ ਦਮਿਸ਼ਕ ਦੇ ਸ਼ਹਿਰ ਚ ਕੈਦੀ ਹੁੱਲ ਗਈ ਸਯਾਦਾ ਦੇ ਮੇਰੇ ਜ਼ਖਮ ਕਿਉਂ ਦੁਖਾਏ ਨੀ ਮੇਰੇ ਜ਼ੰਜੀਰ ਕਿਉਂ ਹਲਾਏ ਨੀ ਮੈਂ ਪਰਦਾਦਾਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਕੇ ਸਮੇ ਨੂੰ ਕਿਉਂ ਜਗਾਏ ਨੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦੀਆਂ ਕਣੀਆਂ ਥਣਕੀਆਂ ਮੇਰੇ ਨਿੱਕੇ ਬਾਲ ਉੱਠੇ ਵੇ ਇੱਕ ਵੇ ਕੁਆ ਦੇ ਬੈਠੇ ਨੇ ਨਿੰਦਰ ਨਾ ਕਰੋ ਮੁਸਾਫਿਰ ਮਲਾ ਕਿ ਨਹੀਂ ਤੁਰਿਆ ਵੇਂਦੇ ਨੇ ਇੱਕੋ ਬਿਮਾਰ ਮਲਾ ਕਿ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਨੇ ਬਿਜਲੀ ਵਾਲੇ ਦਾ ਨਾ ਦੇਖ ਤਾਰ ਨਾ ਵਜਾ ਇਸ਼ਕ ਦੀ ਸਯਾਦਾ ਦੇ ਕਿਉਂ ਆਏ ਥੱਕਾ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮਜਲਿਸ ਪਿਆਰੀ ਸੀ ਸਿਪਾਹੀਆ ਦੇ ਹਾਕਿਮ ਸਦੇ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਮੁਲਕ ਦਾ ਸਿਪਾਹੀਆ ਦੇ ਸ਼ਾਮ ਦਾ ਸਯਾਦਾ ਦੇ ਕਿਆ ਨਾ ਤੇਰੇ ਹਾਕਿਮ ਦੇ ਸਿਪਾਹੀਆ ਦੇ ਯਜ਼ੀਦ ਸਾਰੇ ਖੁੱਲਾ ਨੇ ਰਾਤਰੋ ਕਿਆ ਦੇ ਕਿਉਂ ਸਦੇ ਦੇ ਸਿਪਾਹੀਆ ਦੇ ਮਰਜ਼ੀ ਤੂੰ ਸਯਾਦਾ ਦੇ ਮੈਂ ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਕੈਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਵੇਣ ਤੇ ਫਿਰਾ ਦੇ ਪਿਆਰ ਦਾ ਕੈਦੀ ਮੈਂ ਕੁਝ ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਸੁਣੇ ਨੇ ਮੈਂ ਰਜ਼ਾ ਤੌਹੀਦ ਦਾ ਕੈਦੀ ਆ ਮਤਾਂ ਘਮੰਡੋ ਵੀ ਜੋ ਸਕਣੀਆਂ ਪਵਾਈਆਂ ਹੋਈਆਂ ਮੈਂ ਇਮਾਮ ਆਖੇ ਤਾਂ ਆਖ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਲਹਾ ਦਿਓ ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਮੈਂ ਕੁਨਾ ਸੁਣਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਕਹਿਦੀ ਆ ਜਿਹੜਾ ਨੇੜੇ ਦੀ ਚੁੰਝ ਤੇ ਅੱਖ ਬੰਦ ਕਰੇਂਦਾ ਬਈ ਬਾਜ਼ਾਰ ਦੀ ਨੁਕਰ ਖੜ ਵੈਂਦੀ ਏ ਦੁਹਾਂ ਦੋ ਟੁਰ ਕੇ ਵੈਂਦਾ ਏ ਮਨੇਰੇ ਵਾਲੇ ਦਾ ਨੇੜਾ ਹਲਾ ਕੇ ਆ ਜਾਏ ਮੁੱਕੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਪਿਖੜ ਦਿਓ ਮੈਂ ਉਹ ਮਕਤੂਲ ਆ ਜਿਹੜਾ ਹਰ ਮੋੜ ਤੇ ਕੁਸਦਾ ਆਨਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਤੈਨ ਸਦੇ ਪੈ ਤੂੰ ਨਾ ਆਇਓ ਤਾਂ ਤੇਰੀ ਕੰਡ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰੇ ਸਯਾਦਾ ਦੇ ਟੁਰ ਜ਼ੁਲਮ ਸੰਗਤੀ ਜਗਾ ਕੇ ਆਨਾ
جنگ دی عظیم مجلس وچ بہ کے رون والے لوگ ہوئے میں تھوڑے ڈر تو پڑھ جا سنگتی جگا کے آنا ہے پیو پتراں دی مجبوری آئی جی میں پیو اٹھیا نال باکر کو اٹھنا پون ڈلی ہوئی رات پیو جھٹکا دے کے اٹھے باکر دے اچھا نہ تھی میرے پیراں دیا تلیاں پٹینی نی میرے کڑیاں لے گھاس دکھ دے اج نہ روس کدا روس میں نہ کرا اصلے نال میں بڑے سکون اور میں بڑی سونی جی مجلس پڑھنی پتر دا سر چم کے سجا جا دے میرا لال پیشی تر تر پیو دا دے کے آدھے کہیں بہ کے دیدی ہوندی ہے یا سادی رات رو کے آدھے جڑا سڈیندا پیو وطن والا اساں بے وطن باکر آزاد اساں قیدی بابا کوئی نہیں رہ گیا جڑا گل دا بدلا گنے رات رو کے آدھے بھراواں دے بدلے بھرا گنے نرمان دے اج میڈا اکبر ہووے میڈا اکو جوان بھرائی جڑا گرم ریت سما میرے بدلے گھنڑ والا رہا کوئی نہیں دعا دعا بزرگان دی اولاد دعا سیدا دے سڈین دا جو پیا ٹر جلون دی گل سن اجا کچاری دے در تک دوے پیو پتر نائل پہنچے سپاہی کو سر کے آخے کرسی لیا حسین دا تھکایا پتر پیان دے مٹی تے بہ کے رون والے شریفوں سپاہی سینے کرسی رکھیے اشارہ کر کے آدھے سجا تھکا ہے کرسی تے بہ کرسی تے بہن دا نا ہے جھنڈا پیا باکر سارا جتے بغیر دے کے آدھے حیا نہیں آندا ہوں کرسی تے بلے نے جتھا تو بیٹھا رہے تے میری بھیڑ چپ کر کے کھڑی رہی نویں گھنٹے تو بعد سکینہ پوچھ دی آئی سجاد نروار کچھ چوکھی دے رے میرے پیروں دیا تلیاں پھٹ گئی ہاں جنا آوے تو اپنے مقدر کو آ جتنا کوئی پن دے اتنا رون دے جتنا کوئی پن کے آن دے اتنا رون دے سیادہ دے آج کرسی یاد آئی ہون تک تے تیرے دربار دے در تے کھڑ جا رہی ہاں کرسی نئے نیند ہون کیوں کرسی دینے آدھے تیرے نال گل کرنی ہے رات رو کے آدھے کرسی تے بلا کے گل نہ کر میرے نال ہی میں کیڑے واسطے سدائی جڑے ویلے دا تیرا سپاہی گئے تے میرے زنجیر ہلائیں اس میرے پردادار پریشان ہیں جڑے کانڈ پچھو اکال مار کے آدین تکھے والے او لٹے پور دا ملا تیرے نال کچھ بن گیا سارے نال مدینے کون ہوئے یزید دے سجاد اسے گل واسطے تے سڑیم وطن والوں رات رو کے آدھے کہندا وطن کہا وطن آدھے مدینہ سیادہ دے مدینہ تا محمد دے آدھے کربلا ٹروان سیادہ دے اکبر بھرا دی جاگی یزید آدھے کوفے لگاون سیادہ دے چاچے مسلم دا شہر حیران تھی کہ پچھے سیدہ وطن کتھیں سیادہ دے اتھائیے جتھا راش ڈھیر ہوئے تیرے شام دے اس دے پتھر مارن میرے پردادار چادرہ منگن میں بازار رات راج کے رو سیادہ دے کیوں بھی جینے وطن کیڑا ترس آئی ہن تک تا میرے زنجیر نہ لہندا جدا میری چھوٹی بہن پوچھ دی آئی سجاد ہر کوئی وطنے والا ویندے کوئی او دیو سی اسائی وطن وے کیڑا ترس آئی کیوں میں پیا بھیجین
تخت بہ کے آدھے سجاد میں حیران نالے میں کائنات دا بدترین انسان جڑا پردہ منیندا نہ جڑے مجلس سنا نہ دے انہاں واسطے ایک لفظ آ دے پردہ منے لالائم حیران میں تخت آن تسا مٹی تے آئے تہاڈے تے غربت آئی میرا بخت آئی سجا تسا قیدی ہے حیرانگی والی تے گل قیدی ہو کہ مٹی تے بہ کے تے تے تیری پھپھی میرے کول پردہ منوائے ہن میرا ظلم تھک پے پردہ دار مدینے گھنو مجلسی آئی جڑی میں پڑھ کھڑا بس ہن دو وین ہن میرا ظلم تھک پے میں پردہ من گیا تو وطن والو آن سیادہ گل تری جی کر جڑی کرنا چاہتے ہاتھ بن کے اٹھی کھڑیا دے تخت چھڑے نا تیرے کول آنا اے پگ لہا کے تیرے قدماں تے رکھ اے میرے سارا لاتاج قبول نہ ہوئے تے میں سر تیرے قدماں تے رکھدا سیادہ دے تما کیڑے ہاتھ بن کے آدے پیو دے خون دی معافی دے سیادہ دے بغیرت دے بچہ معافی تے مالکاں تو منگین دی اے میں کو کیا سمجھ کے پیا منگ دے آدے تو دا وڈا پترے رو کے آدھے میں تمہاری جیڑی مشن دی مالک شام جائیے میں کو آکھے سجاد میں مشن واسطے ٹرنے میں تکڑے آتے مہار پکڑ کے ٹرن جان مالک سننے نی تا پہلا مالک اللہ دوجہ رسول تریجی بطول چوتھا علی پنجواں حسن چھویں او بہن مالک اے جڑی سانگ دے سانگے جنگلاں تے بازار اچ رلدی آئی سیادہ دے میں وے نا اوندے کول پچھدا وطن گئی تے میں وے او نہ ونجے تے تیری شام نال سجاد دا مزاج ہی ہونا رلے جن مانے تکھا ودا ٹر دے وات کوئی نوی شام ہالے ہالے آدھے نہیں اما شام ہی نہیں ظلم ہی نہیں بھرا دکا تلا دے وطن والو انج پوتر دی داڑی چمکے آدھے میں کچھ وطن بھیجیں دے اندھا ظلم تھک پے رات رو کیا دے ہم تھک پے بی بی آدھے تھک پے تو ہر گئے ونج میرا پہلا مطالبہ لکھایا حسین سچے یزید جھوٹ بی بی آدھے دوجی ستار تے لکھ دے وے آج تو بات کہیں غریب سید تو کوئی حاکم بیعت نہ منگے ہن جڑے دھیاں لے آئے بیٹھے ہو میرا دکھائے پوتر دی داڑی چمکے آدھیے میرا تریجا مطالب ہے آج تو بات کہ مستور دے سر تو چادر کوئی نہ لہائے رو کے آدھیے میں ترول گئی میرے بعد میری قیدی نہ رول ونجے میں بازار ترول دی رہی ہوں بی بی آدھے میرے یہ مطالبے ختم میرے حصے دی نوکری جڑے جڑے پردہ دار مٹی تے بیٹھے ن جڑے مطالبے اونے لکھوائی ون پیو پتر ٹرین کئی آخ میرے دور ولین کئی آخ میری لٹی چادر ول چٹیاں داڑیاں والے تے چھوٹی اولاد والے شریف ہو جڑے آئے بیٹھے ہو میں تہاڈا مہمان آ جھولی چا کے دعا پیا کرے نا سجا تے باکر ٹرین ایک مستور کو لین جڑی کلی مٹی تے بیٹھی آئی دوزانو تھی کے نال بیٹھے آجے سرچا میرے دیکھ میں تیرا بے وطن پتر ماں پتر جو ڈٹھے جن مانے رات کیوں آد گئی اما ہر پردہ دار اپنے اپنے مطالبے لکھائیں کوئی تیرا مطالبہ ہوئے تا تو ہی لکھا پتر دی داڑی چمکے آدھیے تیرے پیو دے گھارے چاہیے ام خالق میرے دو رشتے بنائے آئے Yeah.
سجاد کربلا سمائیاں بھئی شام سم گئیے مطالبے او لکھویں دے جن دی ہو جا رہے ونجی میں تیرے پیو دے گھاری چو جھولی تھنڈے کے پی ٹور دیاں رات رو کے آدے واتی کوئی مطالبہ ہوئی تا لکھوا پوتر دی ڈاڑی چم کے آدیے میرے مطالبے منے دے تا لکھ دے وے میری دھی دی کبار تے شمیر نہ آوے سجاد دور لہیں دارے جیڑی آدیا ہی مار نہیں میرے چھڑا وڑا لے سامنے